29 سپتامبر اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در شهر خاروق با پخش تگمه رمزی به فعالیت زیرایستگاه‌های برقی خاروق و پامیر یک آغاز بخشیدند. زیرایستگاه برقی خاروق در نزد نیروگاه برق آبی خاروق در مساحت 4850 و زیرایستگاه پامیر یک در دهه تنگ ناحیه شغنان در مساحت 2615 متر مربع بنیاد کرده شده است. شدت زیرایستگاه برقی خاروق و پامیر یک 110 کیلوولت بوده. در هر کدام آن دو ترانسفورماتور با توانایی 25000 کیلووات نصب گردیده است. برای خریداری و وصل و نصب تجهیزات نوترین ساحه در زیرایستگاه‌های خاروق و پامیر یک که مرحله سیوم لایحه خصوصی انرژتیکی پامیر را در بر می‌گیرد، در همکاری با حکومت جمهوری تاجیکستان از جانب حکومت شویتزاریا و قسماً از طرف جمعیت سهامی کشاده پامیر انرژی 1,967,000 و برای اجرای کارهای ساختمانی 393,400 دلار آمریکایی جدا کرده شده است. لایحه خصوصی انرژتیکی پامیر مرحله 3 و بهتر نمودن فعالیت پامیر انرژی و بلند برداشتن ثمراناکی همچون عنصرهای مهم استواری درازمدت نگرانیده شده است. لایحه مذکور با نظرداشت آسیب‌پذیری منطقه از آفت‌های طبیعی و تأثیر تغییریابی اقلیم، اینچنین بهداشت ثمراناکی نیروی برق و اداره‌کنی مرحله اوج سرباری شبکه‌ها با خرج کم طرح‌ریزی شده است. تطبیق لایحه از ماه دکمبر سال 2019 تا ماه دکمبر سال 2023 در نظر داشته شده است که آن توانایی پامیر انرژی را بلند می‌بردارد. وصل و نصب تجهیزات و ساختمان زیرایستگاه‌ها را با فرمایش پامیر انرژی متخصصان شرکت‌های وطنی مدد، پامیر انرژی سرویس و خدایاربگ انجام دادند. با تشریف پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان خط برقی 110,000 ولتکی دو زیرایستگاه با تجهیزات‌های آخرین زمانه ساخته شدند و دو نیروگاه کلان شرکت با هم پیوست می‌نمودند و کار انداخته شد. این یک قدم بزرگ رسیدن به هدف استقلالیت انرژیتی کشور بوده. تحفه مناسب و ارزنده و سیمین سالگرد استقلالیت جمهوری تاجیکستان میباشد. تجهیزات وصل و نصب شده در زیرایستگاه‌های نو از جانب شرکت‌های با نفوذ کشورهای پیشرفته عالم استحصال گردیده، سال‌های زیاد کار کردنشان کفالت داده می‌شود. زیرایستگاه‌ها امکانات نو را در سمت کاهش منبعده تلفات، تأمین بهتر و با اعتماد نیروی برق تازه به شماره بیشتر اهالی، بلند برداشتن استواری به تغییریابی اقلیم و افزایش بخشیدن اقتدار صادراتی نیروی برق فراهم می‌آورد. به سرور دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که زیرایستگاه‌های نو امکان می‌دهند تلفات نیروی برق در وقت سرباری شبکه‌های برق به مقدار 2.5 مگاوات برقرار گردیده. انتقال با اعتماد نیروی برق به منطقه‌های دارای طلبات افزاینده در حدود ولایت مختار کوهستان بدخشان و اینچنین منطقه‌های نزد سرحدی افغانستان تأمین کرده شود. ما تا حاضر در همین حدود ولایت مختار کوهستان بدخشان خط‌های 35 کیلووات داشتیم که از سبب زیاد شدن طلبات نسبت به پرباری این خط‌های برقی تلفات نسبتاً کلان بود. حاضر با ساخته به استفاده داده شدن ولایت‌های تقسیم کننده کشاده خاروق و انباع پامیر، اینچنین ساختمان خط انتقال برقی 110 کیلوولت پامیر یک خاروق تلفات بیان به حد تا قریب 2000 کیلووات کم می شوند و ما می توانیم از حساب کم کردن تلفات استعمال کنندگان دیگر را با برق خوشصفت و دائمی تامین نماییم. انشاء در دایره نقشه چاره‌بینی‌های آبادانی و سازندگی به استقبال جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان به طور زمانوی و جوابگو به معیار ساحه انرژتیک بنیاد گردیده است. به کار انداختن زیرایستگاه‌ها مرحله نو و تاریخی تأمینات نیروی برق در ولایت مختار کوهستان بدخشان میباشد، زیرا نخستین مراتبه سیستم انرژتیکی منطقه
به اقتدار 110 کیلوولت میرسد. در سالهای آینده خط برقی 110,000 سیبزور با خاروخ پیوست کرده می شود. این چنین خط برقی 110,000 خاروخ قوزه ساخته می شود و نزدیکی ماه‌های اکتبر و نوامبر خط برقی 35,000 با بلندی 110,000 از خاروخ تا دهه بونی پیوست کرده می شود. این چنین در ما نقشه های کلان هستند که این سال ما باید شرکت برقی پامی رو با سیستم یگانه انرژی جمهوری پیوست نماییم. پرزیدنت مملکت محترم امومعلی رحمان تاکید نمودند که تمام سالهای صاحب استقلالی جهت تطبیق یکی از هدفهای مهم استراتژی تامین استقلالیت انرژتیکی اقدامهای بزرگ سازندگی پیش گرفته شد که در دایره آنها با جلب سرمایه خارجی و تطبیق برنامه‌های دولتی در شهر و ناحیه‌های مملکت نیروگاه‌های خرد و بزرگ و زیرساخت‌های برقی بنیاد و نوسازی گردیدند که صفت تامینات نیروی برق به اهالی باز هم بهتر و خوبتر شد. عین زمان بنیاد چنین زیرساخت‌های برقی بلند شدت در قلمرو ولایت خیلی مهم است، زیرا حالا ساختمان نیروگاه برقی آبی سبزار آغاز گردیده است. در همین جا پیشوای ملت محترم امومعلی رحمان با رفت کارهای ساختمانی در نیروگاه برق آبی سبزار و تطبیق برنامه پیوست‌شوی شبکه‌های برق ولایت با جمهوری به طور مجازی شناس شدند. نیروگاه برق آبی سبزار در ناحیه راشقله جایگیر بوده. تا امروز برای زمینه‌گذاری به آغاز کارهای ساختمانی چاره‌های ضروری با موفقیت انجام داده شده است. حالا کوچانیدن خانه‌های استقامتی در منطقه ساختمان بوده به دیگر موضع و ساختمان بنای معمولی انشاءات پرره به انجام رسانیده شده. تغییر دادن مجرای دریا و کارهای زمینی در انشاءات با مرام رفته ایستاده است. تطبیق لایحه بنیاد این انشاءات گیدروانرژتیکی ماه دکبر سال 2020 آغاز گردیده است. نیروگاه از 3 اگریگات عبارت بوده. اقتدار استحصالی آن از روی لایحه 11 مگاوات در یک شبانه روز می باشد. ارزش عمومی لایحه 54 میلیون دلار ایالات متحده امریکا را تشکیل می دهد. نیروگاه برق آبی سبزار در دایره یکی از هدف‌های استراتژی حکومت مملکت رسیدن به استقلالیت انرژتیکی و تامین اهالی با نیروی برق از لحاظ اکولوژی تازه ساخته شده. آن در رشد اقتصادی ملی تکان جدی می‌بخشد. لایحه پیوست‌شوی شبکه‌های برق ولایت با حلقه یگانه انرژتیکی مملکت بیش از 90% اجرا گردیده است و امروز وصل و نصب ستونپایه‌های آهنی و کشیدن خط‌های برقی بلند شدت در مسیر پیش بینی شده با مرام جریان دارد. درازی خط انتقال برق بنیاد شونده 24.3 کیلومتر را تشکیل می‌دهد و برای عملی نمودن لایحه 4.1 میلیون سومانی پیش بینی گردیده است. انشاءات در سال 2022 به کار انداخته می شود و در این زمینه مشکلات اهالی شهر و ناحیه‌های ولایت مختار کیوسان بدخشان در سمت دسترسی به نیروی برق از لحاظ اکولوژی تازه برطرف خواهد شد. دوام سالهای صاحب استقلالی در شهر خاروق با مقصد تکمیل اینفراستراکچور کار و خدمت‌رسانی برنامه‌های مشخص دولتی مورد تطبیق قرار داده شدند. نتیجه همین بود که شهر خاروق رشد نموده به یک شهر آباد زیبا و زمانوی تبدیل یافت. امروز در دایره سفر کاری اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان در مرکز شهر خاروق با تطبیق لایحه‌های برقرارسازی سیستم آب‌تامین‌کنی شهر خاروق مرحله 2 و اداره‌کنی پرتاب‌های سخت معیشی شناس شدند. سپتامبر اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان در مرکز شهر خاروق با تطبیق لایحه‌های برقرارسازی سیستم آب‌تامین‌کنی شهر خاروق مرحله 2 و اداره‌کنی پرتاب‌های سخت معیشی شناس شدند. نخست سرور دولت از تکنیک‌های منزلی و کمونالی و پرتابکشانی که به معرض گذاشته شد دیدن کردند.
اطلاع داده شد که در دایره لایحه‌های مذکور автомашинаҳои махсуси ёрии техникӣ، асанизатор، асбоб, детектор оид ба муайян намудани ҷойҳои садама дар системаи обтаъминкунӣ, инчунин 6 техникаи махсусу ёрирасон барои кормандони соҳаи манзилию коммуналӣ харидорӣ гардидааст ва баҳри хизматрасонӣ дар шаҳри Хоруғ сафарбар карда мешаванд. Техникаҳо замонавӣ буда, фаъолияти кормандони корхонаи давлатии фаръии хоҷагии манзилию коммуналӣ ва корхонаи таъминоти об ва канализатсияи шаҳри Хоруғро дар самти хизматрасонӣ ба корхонаву ташкилот ва аҳолӣ ба маротиб беҳтар менамояд. Дар доираи лоиҳаи барқарорсозии системаи обтаъминкунии шаҳри Хоруғ марҳилаи 2, 2 стансияи канализатсионӣ таҷдид, бинои маъмурии корхонаи таъминоти об ва канализатсия таъмир, 14.7 километр қубурҳои обгузар барқарор ва 8 километр хати оби нав кашида шудааст. иқтидори 2 пойгоҳи канализатсионӣ ки аллакай пурра таҷдид шудааст, 12,000 метри мукаабро дар як шабонарӯз ташкил медиҳад. таҷҳизоти барқии пойгоҳҳо низ замонавӣ гардонида шуда ба таври автоматӣ кор мекунанд. бинои маъмурии корхонаи таъминоти об ва канализатсияи шаҳри Хоруғ аз 13 ҳуҷраи корӣ ва дигар иншооти ёрирасон иборат буда ба таври муосир таъмир гардидааст. ҳоло дар доираи лоиҳа сохтмони 5 ҳавзи пасобтозакунӣ идома дорад. масоҳати умумии иншооти пасобтозакунӣ 1.5 гектарро ташкил медиҳад ва он берун аз шаҳр ҷойгир мебошад. дар заминаи бунёди иншоот пасоби шаҳри Хоруғ дар 4 марҳила полида мешавад ва барои истифодабарӣ ҳамчун оби полизӣ имконпазир мегардад. ба президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ дода шуд ки лоиҳаи барқарорсозии системаи обтаъминкунии шаҳри Хоруғ марҳилаи 2 беш аз 90% иҷро гардидааст. иҷроиши лоиҳаи идоракунии партовҳои сахти маишӣ бошад 63%-ро ташкил медиҳад. дар доираи лоиҳаи мазкур сохтмони партовгоҳи беруназшаҳрии партовҳои сахти маишии шаҳри Хоруғ идома дорад. масоҳати умумии иншоот 15,000 метри мураббаъро ташкил дода, он то охири соли равон мавриди баҳрабардорӣ қарор дода мешавад. ҳоло дар партовгоҳи партовҳои сахти маишии шаҳри Хоруғ ширкати ҳайатгурӯҳи ҷумҳурии Озарбойҷон бо ҷалби 7 техникаи пуриқтидор ва сохтмончони маҳаллӣ кор карда истодааст. ба қатори сохтмон дохил мешавад идораи маъмурӣ, мошинсарой, иншооти сӯхторхомӯшкунӣ, нуқтаи шустушӯи нақлиёт, тарозу ва даромадгоҳ. инҷо нуқтаи партовҷамъкунӣ, масоҳати умумии он 30,000 метри мураббаъро ташкил медиҳад ва барои 90,000 тонна партов пешбинӣ шудааст. партов коркард ҳам мешавад дар инҷо. дар поён нуқтаи полишӣ ҳам бунёд мешавад барои таъмини тозагии муҳити зист. миннатдории худро ба роҳбарияти Тоҷикистон мерасонем барои дастгирии пайваста. моро дастгирӣ мекунанд ва мо метавонем дар ин ҷо чунин як иншоот бунёд намоем. зимни шиносоӣ иттилоъ дода шуд ки дар марҳилаи баъдӣ дар ин минтақа таъсиси корхонаи коркарди партовҳои сахти маишӣ низ пешбинӣ шудааст. корҳои сохтмонӣ дар иншоот 75% иҷро гардидааст. сохтмони бинои маъмурӣ ва иншооти ёрирасони корхонаи давлатии фаръии хоҷагии манзилию коммуналии шаҳри Хоруғро ҳам сохтмончони маҳаллӣ дар доираи барнома 75% иҷро намуда, ҳоло қисман корҳои сохтмонӣ дар ошёнаи дуюми бинои ёрирасон аз ҷумла утоқҳои истироҳатии кормандон ва рангу бори дигар биноҳоро идома дода истодаанд. ин иншоот низ то моҳи декабри соли равон мавриди баҳрабардорӣ қарор дода мешавад. лоиҳае ки ҳайни ҳол дар ҳудуду вилояти мухтори Кӯҳистон бахшон амалӣ карда шуда истодааст. маблағ умумиашон 8 миллион евроро ташкил медиҳад. аз ин 8 миллион 4 миллионашон маблағҳои грантӣ ва 4 миллион дигар маблағҳои имтиёзнок ба ҳисоб мераванд. компонентҳои асосие ки дар асоси лоиҳаи мазкур амалӣ карда шуда истоданд вобаста ба корхонаи обташноби шаҳри Хоруғ, ин аз навсозии қубурҳои обпартов, ин ташноб, ин канализатсия, ин обои кӯлҳои обпартов ба ҳисоб мераванд ки бо маблағи зиёда аз 4 миллион евро амалӣ шуда истоданд. мавриди зикр аст ки иншооти таъминоти об ва канализатсия, инчунин хоҷагии манзилию коммуналӣ дар шаҳри Хоруғ солҳои тӯлонӣ истифода гардида кӯҳнаву фарсуда шудааст.
اکنون بعد تطبیق لایحه برقرارسازی سیستم آب تامین کنی شهر خاروق مرحله 2 و اداره کنی پرتاب‌های سخت معیشی، سطح خدمت‌رسانی در ساحه بهتر و خوبتر گردیده شرایط سازگار زندگی به مردم فراهم می‌آید. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومای رحمان به مسئولین ساحه جهت عملی نمودن هدف‌های سازنده به استقبال جشن 30 سالگی استقلال دولتی اظهار سپاس نموده آنها را به اجرای با صفت کارهای باقی مانده هدایت کردند.